سيجاريتي قوم لو يقص تاع بل تتم سقول اني يا تو تمكي تاع بغيرتي مالو تو خاج باش يوم تت بغيرت داري بل تو غدي ورا جي دور قال لا افسوس ما ماس نو بوتي جي جك سوالك خجم تي سوچ جي واس سيجاريتي قوم تو بوت لا نات سيجاريت قوم بس هي خدايا ما شي قوم تمو سان انا لاك داون بكي ما اموتونوس مي ديپور ano ek puja sat mor thor kan mukade di unus je kaise khuje ma je kom ke thamos ma peda bal dura solo sa ne ma sukul dura solo sa ya tur je gya ta khare ma je kom thamos ano yar amot no du mos ban bal gotor zarur nahi khai je gya ta khana tur ala je babo tur je gya ta khare ma je kom thamos ano yar ma je babo me jma phun te fash bun te khuda se fash ho ja don kherun te بغوادی موت تو لعنت بیل سکول پڑھان دا سکول صحیح نا کو دے اگے سوچتم بیٹے ماشی کومک تم اسو ما سکول اچو کی دا کم نے اسو را تن کوک سے میں یاد کر ما دے پور گنے اسو دے پور گلو ست ما چھک کولو بنا سی تن گوٹے نیرو نا کو دا یا کومک تم اسو میں ہیرو کی نہ پوت یا اللہ مجھے کو مکتے مجھے میں یاد نہیں ہوگا میں یاد داشت کی کھل بک سگریٹ سو لشتی کی یہ چار ڈبی پیاس پوٹ سکے کھاچے پاس ہوگی ہمیں خود آیا کوکس میں یاد تھا رہا بوش یہ پریشانی ہی دورا کھاچے السلام علیکم فرمان حسن السلام علیکم جی خالق سمانا ٹھیک ٹھاک نا مارے جی کپ دیا بس ہے جیک برس کھلائی کوری کو ٹھنڈا گٹور سمانا جا دعا شکر جی کھلے سمانا ہاتھ بو با جیک سمبلا یار وا کیا ہو سا جیک بیل وا با جیک بیل جیک دنیا دے جیک نظریا دے جیک اشور نہ ونیا دنیا نہ بہار ائی مطلب موسم کرے ادے ہرو کرے سوری راش بھی نہ ہو سا باقی تھے گڈو ایسا منا شکر دعا سٹھا نہ جا سم ہنا جے کھن بگوڑ گیا تو الگ الگ کمرو یا کوٹو کوٹ صحیح نشی ہن گوٹے کج بے بے کر جو رٹن ہم تو باقی لو استاد بس شکر دعا الا استاد گھر گس لے جو کر اسوس الا را تو جی خوش رن شتا نہ دنیا دی گنگر نہ دنیا گھر ایک بک دی گنگر سن دن مزاق کنا نہ صحیح گھر ہے ما استاد پوٹے گھر فرمان استاد تھے تھے دماغ خراب تھرو تو آپ فرمان اسا بوجو کے گھر ہے آج بنا ٹاو ہاں با ہمیشہ گھر رہا ٹھک وانا دنیا جی گین دنیا ری نے موسم ٹھک ہے ترو دن میں سو ملک جے کھلا تھا پاکستان اور تھے پاکستان جے کھلا تھا تو گھر ہے تو تمشہ تھرم تھے سو جک تھنا یالا استاد با گھر ہے نہ تمشہ تھرو نہ جگو ٹھو ای تھے سن مطلب اس پورے کام ذات پورے جمع ہم واشا کر فرمان استاد با کم سوچ تھا ورا انا ٹائم جمعتے بند بلی جمعت کھنے بند بلی مسجدے بند بلی تو جک تمشہ تو چمشتی بشی نہ وا استاد بین نہ دی نہ دے معاملات ہیں استاد وا معاملات نش انا ٹائم اور متو ہم تھے گھر ایک مسئلہ نش ا گھر جو تو دما سے جے ور کا وہ کہیں وا جا سل تو استاد نہ مان تھے ہیں تو با می را کفا نے بو اج بلا نہ دور ادی گالیں کی گھٹو جی ضرورت کھو گنش تھا مس نہیں ہوٹ بھی مس گھٹر گیا تو بس گھٹے چے ایک بعد باش دلی چے پی کے ضرورت کھو گھٹ یلا استاد ہے ہی ہری کے بن استاد جے گھر بھی تو استاد با تے گھٹے ٹی وی نہ چلا جوان بس تو لو بجاڑو مشان ٹی وی ہر کسے گھٹے لا استاد با تے کہ صرف فلم ٹھکے تو جے تھے بس جے تھے فلم ٹو بلا ٹائم رو بند ہو سب تو چنگ با تو استاد تاو ہمیشہ کر سدا بول ما استاد تم علاج ترے تم کون گے تو نہ وانا استاد نہ نہ استاد تو جے بجاڑو مشان لا کر تو تھا مان پھدڑ کا دنیا دے سودا جے وے سوٹ کاٹ بل چنا دنیا تو با جے کرے پھر استاد با چوا تو بجاڑو مشان نہیں تو کیسے بھارت پچا کر تک پیسے بس پکا کی با تھے پیسے کٹ تک تو مہان ہونا استاد با ادے رانا لا ڈر تھا مہان ادے جے لا ایک سرانا لا بین لا تو تو لا بجاڑو مشا بوک تھا لا بغیر مشا بوک تھا تو مہان ایک مشا اگر ہر کو مدد پتہ ہے کہ تو بچو ہے اس اور الا نہیں ہے کیوں نہیں تو کم کے تھا لا استاد ان حالات تک تو بجموس باقی وجہ کے بجموس بجے نہ دی تو تو نے گھر ہے استاد روپے دے مسوا استاد روپے تم چمدرے کی چھڑے روپے کھوک دور نصیب بل تو کھا تو نہ وانا نہیں وامس ورا اے تم شکا دفا تو مگس تے پوچھتے تھڑو نہیں دیون کھائے من نے سرس تو تھڑو کو درے سے تے پوچھ با تو پونا 50 لے جے سے نو واو ڈوڑ سے اے دی با کھا خراب تھا اے شو با کاغذ دے پتے سر پتا مو شو پٹ پا گونو بیرے بولا را من نو سے دی با کھا تے 2000 روپے کر مست مستقبل خراب تھا دے گرے تک وا مشا خاص میں یاد گدار بوجو گلے ما شو رفقو مشا سا خاص یار دوست مشا گتو بوجو کھپا گتا رات صحیح کہتا ہے
مسرونی بشوب تھا سگیا خدا ہے زین چھت کوم لوک انشاءاللہ نہ بیماری دور بھئی بھئی جو بعد ورے کی معافی بچم بتن جک تم مسے جو کاس یار دوست مشا کس یان السلام علیکم فرمان استاد سمنا خیر خیریت انا واگا جک دس ایک دو گئی گرائی نے تھن نا ٹھیک ٹھاک نے یاد دی یہ واخیر بھائی والا سمنا یا شکر فرمان استاد سمنا یا خیر خیریت انا ٹھیک ٹھاک نے یا سمن واگا تو لاو خوشگوار او مشا گرم بے ما گرم دی بھی جک ان دیما خراب تھرے گنی جک سے واگا شلا ٹینشن نہیں ٹینشن دے دن واگا کو تو اندازہ بو ایک وقت نہیں کاس یار مشا سمت گپ شپ تے تگے تے بچے ایک فرم تے سوچو کر سو گھر رکھیں تو اچھا یعنی حالات تو تگے نہیں گھر نے بن درو جگ میری جن پاکستان اور لاک ڈاؤن ہے نن گوٹے تم دی بور ساتھ بیوک پھر نے تم بس گھر رکھیں واہ گا نہیں واہ یہ کہرم کی مشو اٹھ دے بابا واہ فرمان استاد واہ مگر تو کو چاہیے کو مکے کی واسو لا را کم سوچ تے وجی کو مکے نہ ہے مر بورڈر بیوک گوٹے نہیں ساتھ بیوک مکا نہیں تو تجھے کئی دورہ تک گئی واہ گاؤں شپیر گول جے والی بالک چھرے سس تو اے بے بس واہ لائیو کی گئے تو فائنل کاش تھرے سن واہ مشا کون کھیر پاکستان ٹیم اور کھیل تھرا والی بالک استاد تن پورا سے فرمان استاد فرمان استاد تھے تو بابے تو فتو اے بے گوڑر گیس تو واہ تو نے لائی کافی اش سوری پوری شاجن تو فتو بم مسی اڑو نو سہر دی سر بم اے نش دنیا تے استاد تن کوس بچون ما اگوٹ گینی ہرا مس انی چیز بس تاسو دن واڑا انی قدرتی معاملات ہن تو اسو ٹیک کم ایک ٹائم دا سول تو تھے مہربانی بے اس کے کم سوچ تھا کہ دنیا دیکھ گین جمع کھانے بند بین جمعتے بند بین مسجدے بند بین اجتماع بند بین تن سوس والی والا تو الا فرمان اس لائی بے اسو کو ٹائم نو شوا مشا کون گے معاملہ ایک وار تھون اس کے ٹائم نو شوا ٹائم جوانی پورا تھے انتظار تھے مس فرمان استاد اٹم تھو تو نو تو مس ات بون گاڑی کے گینی تو وطن اس گاڑی کے گینی بو گاڑی کا مگر تم میں گاڑی یہ مر جگ مسئلہ نہیں مس ان چیز نے بیان یار وہ کم یار دوست وا استاد نے تو بات ہے بڑی نیکی ہے وا نہیں بن گنجائش نہیں تھا نا وا استاد بونس وا نہیں بن نا انا تو لا او بیجاتو مشاک بو کو تھالا را یلا بس تو کر تے سوری پوری شرے بس تو کر تو نہیں لین جک کار کار ٹوٹ وچ لا راگ کار وا استاد وا تو شکل دفاتے تو کون گارو کروا تو کرے گا فاد نے تم شو اماس تو فاد مو صاحب تھے دے لو جو نے ور رکھ تو پائی شو ٹھیک ہے تم ما سننے بچو کہ بس تاس بس ہیو چھل لا رانی دیکھو سا جیک بشے انی یہ گڈ نا نینوٹ نے انی پگار اور اتنی شان چیز کی پگار نہیں نسیوک تگلا تم خجی مشتی انسان انسان تا پیدا تا اون اللہ سا الا فرمان استاد باج ایک بیل تو مات گونڈوک بے شوا تو کارے گا فاتوک نشو ماس تو تس مات تھی جی گرت ہے تو گونگارو گر تھی باٹے گندے لولوک وار راس نا تو سانا آگیا تو میٹی باستو بان شوا تو فاولے تو فاتوک نشو ماس تارے گا تو فاولے تو مشعور ہن تھیں گی بیس باری ازاد ایک تھا تو گوش واتس تو بے بی ازاد تھشنیا تو لے لے نیا تھے انو کم بس تھا روکھا نو شو ماس تو زندہ بیل تو تھارے گا فاد نیتا مو تو مات ڈوک بے تو زندہ بیل تو زندہ بیل تو تھارے شروع باجی تو آجوان سے جنے پہلا کر رہے کی تو کانسل نیتا رہا نا مین ہم گا جیک بابو با تو بولو بلی ایک ارور ایک ہینگ بشا سو پزل تھارا موس تو ساکو ایک لاو برو استاد ایک تھے پا پٹھے نا تو فاتوک نشو ماس کرے گا تو فاتوک نشو ماس کرے گا تو فاتوک نشو ماس کرے گا تو فاتوک نشو ماس کلا را نه یک دنیا تک لبن ماشی گوتری ری بن ماشی چون تو خای نو فرشت تو مصبا تک گین چوا چپ تے اسے چوسا بکال گیما موبائل گچاری شنو جی بس